پہلے اے کبوتر آیا جے، اینے دو انڈے لائے ہوئے نے ادھر۔ اے والا کبوتر جیڑھا ٻیٹھے نا، اے اݙے ہویا ہے سویرے آلے دا تے ہݨ آ لتھا۔ ہݨ ٹائم ݙیکھو چٹا، ہݨ ٹائم کیا ہے؟ Welcome back another vlog. Video شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو۔ ولا کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو مزیدار اے ہے پئی کہ اساں ویندے پئے چوک تے کبوتر ݙیکھاں کرنن، گفٹ کرنا ہے کہیں تے۔ او ونڄ کے کبوتر ݙیہدے، کافی مزیدار دے کبوتر، کافی اچھے والے کبوتر۔ او ونڄ کے کبوتر ݙکھینے تہاکوں تے جلدے پئے ہݨ اݙائیں۔ جلدی جلدی ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو۔ Few moments later. Finally جناب اساں پہنچے اپݨے رشتہ داراں دے گھر۔ جیڑھا میں تہاکوں ݙسیا کہ ویندے پئے کبوتر ونڄ ݙکھینے، انہاں کول کبوتر وی ہن پئے، طوطے وی ہن پئے۔ اے کافی سارے پرندے شوق رکھدے نے پرندیاں دا۔ تے اے نہیں کہ عام تام کبوتر ہی نہیں، اچھی کنڈیشن تے اچھے کبوتر، کوالٹی والے کبوتر، اݙݨ والے کبوتر ہوندے نے۔ انہاں کول کبوتراں دے وزٹ کروانے تے کبوتراں دا تھوڑا جیہا کھݙا چاوݨا ہے، او چا کے سائیڈ تے کرنا ہے، او وی ݙکھینے۔ جیڑھے کبوتراں دے مالک ہن، میرے رشتہ دار وی ہن، تے اے ٻیٹھے نے مالک، یا اے کھڑا ہے۔ اے ݙیہدے پئے کبوتراں دی خوراک تیار ہو رہی ہے۔ اگر پرندے رکھݨے ہن، محنت ہوندی ہے پرندیاں دے نال، ݙیہدے پئے ہو۔ سویرے لے پسایا ہی ہے۔ اے ہݨ پسے پئے ہن، انہاں کوں ہݨ سکاوݨے نا، سکا کے ول پاوݨے۔ محنت ایویں کریندی ہے، اگر تساں کوئی شے رکھی پئے ہو، اے تاں او سمجھ سڳدا ہے جے انہاں کول ہن پئے کبوتر یا کافی پرندے، قیمتی قیمتی پرندے ہن پئے نا، اے محنت انہاں کوں کرݨی پوندی ہے لازمی۔ کبوتراں دی بازیاں تے تساں لائیاں نا پھوپھا جی؟ بازیاں ہک واری کوئی۔ پہلے ہک لائی آوے نا، تے کبوتراں دی کیا تہاݙی رینج ہوندی ہے؟ کتنی دیر اُݙ سڳدے تہاݙے کبوتر؟ سارے کبوتر 12، 1 وڄے تک اُݙدن، بغیر نسخے توں، بغیر دوائی توں۔ سویرے ویلے کتنے وڄے اُݙیندے ہو؟ 6 وڄے۔ 6 وڄے اُݙیندے ہن تے 12 وڄے لاہندے ہن؟ 1، 1:30 وڄے۔ 1، 1:30 توں 6 وڄے لاہندے کبوتر، تے ٻیا سویرے ویلے 8 وڄے اُݙاون تے ݙوپہر کوں 12، 1 وڄے، 6 وڄے، سویرے ویلے 6 وڄے اُݙیندے ہن۔ تے بغیر دوائی، کوئی کوئی ہوندے ہن دوائیاں ݙے ݙیندے ہن کبوتراں نوں، کوئی دوائیاں ݙے کے ولا جیڑھا نا انہاں کوں اُݙیندے ہن، لیکن انہاں دوائی کوئی نہ ݙتی۔ دوائی توں بغیر دی جیڑھی انہاں the range ہے پئی کبوتراں دی، او اے رینج ہے پئی۔ 2، 2:30 وڄے اے کبوتراں دا شوقین کھڑا ہے پئی۔ 2، 2:30 وڄے کبوتر لاہندے ہن تلے۔ تو کبوتر میں ونڄ کے تہاکوں ݙکھینا، وزٹ کروانا۔ اگر تہاکوں صحیح لڳے، اچھے لڳے تے کمنٹ لازمی ݙسیا۔ ہݨ چلو پنجرا چاؤں، اساں ہݨ ونڄ کے پنجرا چاہندے پئے۔ آؤ بھائی جان، اے فیس بک دے محبتی جیڑھے ٻیٹھے نا، ایویں ہوندے ݙیہدے پئے کبوتراں دے تے فیس بک دے۔ آؤ، اساں ونڄ کے پنجرا چاہنے ہیں تے او وی ونڄ کے تہاکوں ݙکھینے کبوتر وی۔ کار تاں زیرو ماڈل کھڑی ہے، 22، 23 ماڈل کھڑی ہے۔ اے طوطے پئے ہن، چھوٹے انڈے تے پئے کافی سارے، انہاں اتھاں نظر نہیں آندا پیا، جالی ہے پئی نا۔ ہک پنجرا انہاں اتھاں رکھیا ہے، باقی انہاں کولوں وݙے طوطے پئے ہن، او ایں سائیڈ تے پئے ہن، جیڑھے ہݨ اس ٹائم کولوں ٻچے کڈھی پئے ہن، اے آلے۔ او ݙیہدے پئے، میکوں ݙیکھ کے ݙر ڳئی ہے، تو چلا ڳئی ہے، اے ٻیٹھے ہوئے۔ اے وݙے طوطے ہن پئے جیڑھے نا، ٻچے کڈھی ٻیٹھے نے، ݙردے پئے ہن۔ تے میں آہدا پیاں کبوتر سارے ݙر کے او آن ٻیٹھے۔ اچھا، کیڑھا ایہو پنجرا چاوݨے؟ ہک اے پنجرا پیا، ݙیہدے پئے۔ اے کبوتر، اے کبوتر، اوئے کبوتر، اے کبوتر، اے کبوتر۔ پنجرا چاوݨا کیڑھا ہے؟ اینوں چا کے کݙے رکھݨا ہے؟ اینوں اتھوں چا کے ایں کھݙے تے اڳوں رکھݨا ہے۔ پنجرا اساں چا کے ہݨ اے اتھوں چا شفٹ کر ݙتے سے۔ کبوتر جے ٹائم ہݨ نکلسن ولا ݙیکھݨا تہاکوں۔ گرمی جیڑھی ہے نا، ہائے ہائے۔ اے ٻلی دی پاروں جیڑھا نا، اے گروپ بند کریندے پئے نے یار۔ توں ٻلی آوے، دروازہ، مین دروازہ اے پیا، ٻاہروں ٹوٹل جالی۔ ہݨ فٹ نہیں ہو ڳئی ہے۔ ٻلی دا کݙوں ٹینشن تے کوئی نہیں ہݨ آوݨ دی۔ کتھوں؟ او نہ سائیں، اتھوں آوے سی ٻلی، اتھوں کیویں ٹپسی اس جگہ توں؟ اے لوہا ہے۔ او نہیں، نہیں، اتھوں کوئی نہیں۔ منہ ہی نہ ٹپے، اتھوں ایک گرا آپ ݙیکھو تے ڄݨ ٻلی ٹپ ویسی اتھوں۔ نہیں ٹپدی، کݙاہیں نہیں ویندی، فٹ ہو ڳئی نظام۔ میں کبوتر اندروں ݙکھاواں ہک منٹ۔ سارے کبوتر جیڑھے اے ݙیہدے پئے، اے انڈے اے آئے پئے نے، ہک انڈا اے آیا پئے نے۔ اے سارے کبوتر ہن، ٻچے ہی کڈھی پئے ہن۔ میں اینوں اندر ونڄݨا پوسی سارا۔ او تیری خیر۔ میں آکھیا اندر وڑ کے ݙکھاواں سارے کبوتر جتنے جتنے ہیں۔ کوئی انڈے لائی پئے ہن، کوئی ٻچے، چھت تے چھوٹی جئی۔ واری نال آ ونڄو۔ انڈے ایندے نکلے پئے ہن، ایندا ہک ٻچہ نکلے ٻیٹھے، ایندے ݙو انڈے نکلے پئے ہن۔ اے ݙو کبوتر، کبوتر، تے ݙو انڈے، تے ہک انڈا، ہک اینے ٻیا لہاوݨا ہے۔ ہک کبوتر، ٻیا، ٻیا، ایندے تلے کش ہے۔ ݙکھا۔ اچھا، ݙو انڈے نے، ایندے ݙو انڈے، ٻیا اے ݙو ٻچے نکلے پئے ہن، چھوٹے چھوٹے جیڑھے نا، ݙو اے ٻچے، ایندے کتنے ہن؟ انڈے، ݙو انڈے، یعنی کہ انڈے لتھے پئے ہن، ٻچے صرف دو اے نکلے پئے ہن، اے ݙیہدے پئے چھوٹے چھوٹے، ݙو اے ٻچے شور پا لیے نے۔ او کجھ نہیں آہدا تہانوں، اوندے ݙو انڈے لتھے پئے ہن، ایندے ݙو انڈے ہن۔ توں کش لائی پیاں اوئے، ݙکھاواں، انڈا ہکو اے۔ ݙو ہن، ݙکھا، ݙو انڈے ہن۔ اچھا، اے آئی ہک گھر انہاں دا، جیڑھا ہک کھݙا پیا، او ݙکھایا موں، اے سارے کبوتر ایندے وچ ٻیٹھے ہن۔ وکھرے کیوں ڈھکے ہوئے جیڑھے؟ اے جوڑا پیا ہے، اے کلا ہے، جوڑا ٻچیاں والا ہے، ٻچے لتھے پئے سی۔ اچھا، اے یعنی کہ علیحدہ ٻچے کڈھاوݨے نے انہاں دے، انہاں دے علیحدہ ٻچے نکلے ہوئے ہن، انہاں دے منہ دے کوئی مسئلے وی ہے۔ ہاں، اے بیماری والے ہن۔ اچھا، اتلے بیمار، ایندے وچ بیمار پئے ہن، ٹھیک ہے، وکھرے ڈھکے ہوئے نے نا، بیمار وکھرے، صحیح جیڑھے نے او وکھرے، کیونکہ ٻیاں کوں بیماری نہ لڳے۔ انہاں کوں نہیں ہالے نہ انڈے لائے نہ ٻچے۔ اوندے توں علاوہ ایݙے آ ونڄوں۔ اتھاں ہک اے ٻچے نکلے پئے، اے ٻچے، کبوتر ہن، ݙو اے ٻچے ہن، جوڑا جوڑا ٻیٹھے نے۔ ہاں، فوجی انہاں دی جیڑھی ݙیہاڑ توں ہݨ اے لواویں نا بازی، مینوں فون کریں۔ اے جیڑھے اتھاں پئے ہن نا، اے سارے او ہن پئے۔ ٻئے اے اتے اتے ہی ودے نے سارے۔ ٹوٹل کبوتر کتنے فوجی؟ 150 دے لگ بھگ۔ 150 ہے؟ میں تے 150 توں زیادہ لڳدا ہے۔ او صبر ہے۔ 150 جوڑے دے حساب نال بݨدا ہے پورا کبوتر 300۔ میں وڑدا پیا نے اس کھݙی اچ۔ ہاں بھائیا، بیٹھے ہو سارے؟ ٹھیک ہو نا؟ طبیعت ٹھیک ہے؟ پہلے اے کبوتر آیا جے، انہیں دو انڈے لائے ہوئے نے، ادھر آ۔ اے کبوتر ہی نے، ݙے منہ ݙکھا۔ انہیں اے دو انڈے لائے ہوئے نے۔ چل اپݨے انڈیاں تے توں چل۔ اتھے دو ٻچے نکلے ہوئے نے۔ اے جیڑھے نا، اے ݙو ٻچے نے۔ اے بازی والے سارے اے ہن پئے۔ اے اُݙݨ والے ہن بس، سارے ٻچے نکلے پئے۔ انہاں دے ٻچے وت لے تے ڈھکیسو۔ ایندے ٻچے نکلے پئے ݙو۔ تھوڑے جیہے ٻچے نکلے پئے، باقی سارے اُݙݨ والے پئے۔ ہاں۔ انہاں دے کوئی ٻچے کوئی۔ او سامݨے اتھاں اے ٻچے نکلے پئے نے۔ اے سارے کبوتر جیڑھے نے، سارے اُݙݨ والے ہن پئے، جیڑھے جنہاں دی بازی لڳدی ہے، انہاں دا وت انعام رکھیا ویندا ہے، 125 ہو ڳیا یا، یعنی کہ انہاں انعام ہوندا جتنے رکھ ݙیون، اے اوں انعام تے اُݙدے ہوندے نے سارے کبوتر۔ تیار ہن، جیڑھے ویلے مرضی اُݙا ݙے۔ جیڑھا مرضی اُݙا ݙیو انہاں نوں۔ اے تیار تھئے ٻیٹھن سارے۔ خوراکاں انہاں دیاں کھوا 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 کے انہاں کوں اے بدام کھادی ٻیٹھے نے۔ اوئے، دور دور۔ اے نر مادی رلے ہوئے ہن۔ اے نر ہن مادی ہن اے والے۔ نر وی وچ ہن، مادی وی وچ ہن۔ اے کٹھے ہن سارے۔ ہاں۔ اے نر مادیاں کٹھے ہن پئے، ٹوٹل جیڑھے ہن پئے۔ اے انہاں دے کبوتر ہن پئے، جنہاں نوں شوق جنہاں کوں ہے نا، اے او ݙیکھسی تے انہاں کوں پسند آسن، جیڑھا کبوتر رکھدا ہے یا شوق ہے جی کوں۔ اچھا، کبوتر دے ناں لکھے ہوئے ہیں۔ اے والا کبوتر، او جیڑھا میں اے ݙکھایا، اے ملوں دے برابر کٹھے کٹھے۔ چوہا، اے دا ناں ہے چوہا۔ ہاں بھائی، چوہیا، چوہیا، چوہا دا آہدے میں چھوڑ ݙے بھائی جان۔ اے ٻچے پئے ہوئے، ݙیہدے پئے ٻیٹھے ݙرن میرے کولوں، جیڑھا نا میں اندر آیا کھڑا نا، آہدے ہوسن پتہ نہیں کون آیا ٻیٹھا اندر۔ انہاں اے دے اُتے انڈے لا چا، ایندے اُتے کیوں لائے نے؟ اچھا، اے کبوتر آ انہاں دے۔ میں اس ٹائم کھڑا اندر کھݙے دے وچ، کھݙے وچ کافی وݙے وݙے نہ بݨے، میں اندر تے پسینہ، سارا پسینہ پسینہ پیا میں۔ اے کبوتر آ انہاں دے، ٻاہروں ہک کبوتر اُݙ کے لتھا ہے۔ او کس ٹائم the اُݙے ہویا ہے؟ سویر دا اُݙے، ہݨ لتھا ہے؟ ہاں۔ کس ٹائم اُݙایا؟ سویرے 6، 7 وڄے، 6:30 وڄے دا اُݙا ہویا۔ 6:30 وڄے۔ میں تہانوں ݙکھاواں۔ اے والا کبوتر جیڑھا ٻیٹھے نا، اے اُݙے ہویا ہے سویرے لتھا تے ہݨ آ لتھا۔ ہݨ ٹائم ݙیکھو جٹا، ہݨ ٹائم کیا ہے؟ جلدی جلدی ݙسیں شاید۔ او جی ٹائم ݙیکھ، ٹائم۔ ہݨ 3:45 ہو ڳئے۔ 3:45، سویرے ویلے کتنے وڄے اُݙیا ہئی؟ 6:30 وڄے۔ 6:30 توں 3:45 وڄے آ لتھا وے اے کبوتر۔ ساہ ݙیکھو کیویں چڑھے ٻیٹھے سی۔ ہݨ اے بس انج آہدا ہوسی کہ میں کیویں اندر ونڄاں، پاݨی پیواں۔ اے جوڑا ہے آپس وچ ہن پئے۔ اُݙ نہ ونڄن ول۔ اُݙ ویسن۔ آہدن تساں ایݙے ہٹو ول نہ اُݙ ونڄن۔ ایں باروں میں ایݙے سائیڈ تے آ ڳیا کیونکہ او وت اُݙو اے۔ ایݙے ݙیہدے پئے ہو۔ میں تاں چھوٹ پیا پسینہ۔ اے ٻوٹا ہے پیا انجیراں دا۔ انجیراں ہے نا؟ اے انجیراں دا ٻوٹا، انجیراں لڳی ہوئی ہن، ݙیہدے پئے ہو۔ پٹیندے نہیں سے، صرف ایاں ݙکھا ݙینا تہاکوں کہ کھاندے کھڑے ہو۔ اے کچی کھویندی ہے، پکی کتھے؟ پکی ݙکھاواں میں۔ پکی کیڑھی ہے؟ پٹ اینوں۔ اے انجیر ہے، اے آہدے پکی ہے۔ لیکن اے تاں اے چھوٹی جئی تے پکی کیویں؟ اے ݙیکھو۔ فوجی توں ݙکھاویں؟ ہاں، اے وݙی ہے نے۔ اے انجیر ہے بھئی۔ کھاوݨ دا مزہ آسی ہے۔ ایݙے تے بھئی توں کھادی کھڑی ہے۔ کوئی پرندہ آ کے کھا ڳئی ہے۔ انجے کچی کھا ونڄاں، کھا ونڄاں۔ مٹھی ہے؟ اصل چیز کھڑی اُتے، او ہی ݙکھا نا۔ مزیدار۔ میں کیا کہیا؟ مزیدار ہے۔ اصل چیز اُتھے کھڑی، او ہی ݙکھا نا۔ کیڑھی ہے؟ ایندے وچ ہتھ واڑی میں نظر آوے سی۔ ماکھی تے نہیں، ہیں؟ ݙیمبو ہے۔ ہاں، آدھا ݙیمبو ݙکھا، کم چا کر۔ بڑا مزیدار۔ اے تے فیض ہے کیا چاچا؟ اے تے کھا لا۔ توں ہی کھا لا۔ یار، مزیدار بات۔ جتنی تعریف کروں، تھوڑی ہے۔ اے ہݨ کبوتراں نوں جیڑھا نا داݨا پیندے پئن۔ اے ٹوٹل کبوتر ہݨ ٻاہروں آئے بڑے۔ کوئی کوئی ٻچیاں تے ٻیٹھا ہوئے تے پتہ نہیں۔ آ جاؤ۔ تہانوں بھکھ کوئی نہیں لڳی؟ اے ہݨ کھاندے پئن سارے۔ اے سارے ٻاہر نکلے ٻیٹھن یا ہالے اُݙے پئن؟ انڈے والے پئن اندر۔ اے جیڑھے ٻئے انڈے تے بغیر ہن، او آئے ٻیٹھے ہوئے سارے۔ ٹوٹل ٻئے ایݙے انڈے والے جیڑھے انہاں کوں اندر سٹیندا ودن، اندر ہی سٹݨے پوندن، کیونکہ ٻاہروں نہیں نکلدے نا، نخرے دار ہوندن۔ Few moments later. اساں اُݙوں ہٹ آئے سے، ہٹ کے تے ہݨ آ پہنچے ہیں گھر۔ تے امید کریندے تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی، تے اگر ساݙی ویڈیو چنڳی لڳی، ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو۔ ولا ملسوں اگر نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔